أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ح زبر با حب، با زبر با حبة، تا دو زيتين حبة، حبة. يا زبتا يت، تا زبتا يتا، بازي بي يتبي، عين پیش عو يتبعو يتبع. يا زبيا، با پیش ثابت ثابثو يبثو يبث. ها پیش جیم حد، جیم زبجا حجة، تا دو پیش تن حجة حجة. سين پیش جیم سد، جیم زبجا سجة، دال دو زبر ألف دن سجدا سجدا. تا زبتا همزة زبر خا أخ، خا زبر خا، تا أخا، را زبر را، تأخر تأخر. يا پیشو، قاف زبر دال قد، دال زيدي يقدي، رو پیش رو يقدر يقدر. ميم پیش مو، همزة زبر ذال أذ، ذال ذي مؤذي، نون دو پیش نون مؤذن مؤذن. ميم زبر ما، عين زبر را عر معر، را زبر را معر، تا دو پیش تن معرة معرة. تا زبتا نون زبر زال نز، زا زبر زا تنزى، لام پیش لو تنزلوا تنزل. تا زبتا يا زبر سين يس، سين زبر سا تيسا، رو زبر رو تيسر تيسر. خو پیشین خوش، شین زبر شا خوش، عين دو زبر ألف عن خشعا خشعا. غين پیش طاد غص، صاد زبر صا غصة، تا دو زيتين غصة غصة.
فا زي ضاد فض ضا زبر ضا فضة تا دو زيتين فضة فضة تا زبر طا تا طا زبر طا تا طا لام زلي تا طلي عين بشعو تطلع تطلع حا زبر الله حظ ضاد زبر ألف ظن حظا حظا يا زبر يا دال بش عين دع عين بشعو يدع يدع دال زبر عين دع عين دو زبر ألف عن دعا دعا صاد زبر فا صف فا دو زبر ألفا صفا صفا حا زبر قاف حق قاف دو زبر ألف قن حقا حقا دال زبر كاف دك كاف زبر كا دكا تا دو زبر تن دكة دكة ميم بشمو سين زبر لام سل لام زبر لا مسلة ميم زبر ما مسلمة تا دو پشتن مسلمة مسلمة ميم بشمو عين زبر لام عل لام زبر لا معلة ميم دو پشمن معلم معلم همزة پیش ميم ميم زبر ما تا دو پشتن أمة أمة جيم پیش نون جن نون زبر نا جنة تا دو زبر تن جنة جنة عين زبر ع دال پیش واو دو واو دو پیش ون عدو عدو عين پیش عو تا پیش واو تو واو دو زر وین عتو عتو ميم پیش مو طا زبر ها طه ها زبر ها مطه را زبر را مطهرة تا دو زبر تن مطهرة
مطهرة. واو زبر و، صاد زير يا صي، يا زبر يا، وصية. تا دو زبر تن، وصية، وصية. قاف زبر يا قي، يا زر يي، قي. ميم زبر ما، قيمة. تا دو پشتن، قيمة، قيمة. غين زبر غا، نون زير يا ني، يا دو پشيون، غني، غني. واو زبر و، لام زير يا لي، يا دو پشيون، ولي، ولي. قاف زبر قا، واو زير يا وي، يا دو پشيون، قوي، قوي. دال پیش را دد، را زیر یا ری، دری. یا دو پیشون، دریون، دری. لام پیش جیم لد، جیم زیر یا جی، لدی. يا دو زرين، لدين، لدي. يا زبر ذا اليذ، ذا زبر كذك، يذك. كاف زبر كا، يذكى. را پیش رو، يذكر، يذكر. يا زبر طايط، طا زبر واو طو، واو زبر وا، يطو. فا زبر فا، يطوف، يطوف. يا زبر شين يش، شين زبر قاف شق، قاف زبر قا، يشق. قاف پیش قو، يشقق، يشقق.